مزید تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا مصری بگٹی ءَ۔ جی مصری بگٹی، چے تفصیلات ءِ حوالہ چے؟ جی بالکل، اے استیں کہ افسوسناکیں ویل استیں کہ جعفر آباد ءِ ادا استیں کہ بائی پاس روڈ ہم حبیب اللہ موڑ یکے گوشاں، ہما حبیب اللہ موڑ ءِ علاقہ استیں کہ پیش اتکا، ادا استیں کہ راہ کے مردم زاں جعفری قبیلہ گوں تعلقہ ایر کنے ساں، آنی استیں کہ یکے مائی استیں کہ آں شدا صبح آف پر کنگا، ہما استیں کہ ہمودا پاز سلپ بیتی تلا اندرا کتا اور ڈوبدا استیں کہ ادا ہمیں استیں کہ گوتا خوریں نوی گئے وجہ چکا گڈ استیں کہ 3 گھنٹہ تک ایشاں لاش تلاش کدا اور استیں کہ 3 گھنٹہ ار پدا استیں کہ لاش ملسا، گڈ لاش کشگار پدا استیں کہ ایشاں لوگا ماتم کڑو بیدا، گڈ پولیس استیں کہ انتظامیہ دات کو پجدا، لیکن ایشاں استیں کہ ہمیں ورثا آں استیں کہ پولیس خلاف احتجاجی مظاہرہ کدا اور ہمیں گوشتا استیں کہ پولیس انتظامیہ میں ہچ مدد نہ ہوئی، ہمیں وجہ چکا استیں کہ میں لاش باز دیر ملسا۔ زالبولے اے چو بڈتگ، وت شتا اودا ترا دوری داتا یا کسی آئی ءَ دور داتگ؟ ہاں جی، بالکل استیں کہ اے ٹائم ءَ ہما ورثانی کہ بیان ما ریکارڈ کدا، ہما ٹائم ءَ پولیس استیں کہ واضح ورثہ دیا، پولیس ءَ کوئی استیں کہ مرگے موقف جاری نہ ہودا، لیکن انتظامیہ استیں کہ ہما اندا موجود بھی دیا، لیکن ہما ورثہ داں، ورثہ استیں کہ انتظامیہ سامو یا میڈیا ہمیں وتی بیان ریکارڈ کدا کہ اے استیں کہ زالبولا اے استیں کہ لوگ ءِ واسطہ دی آف ءِ پر کنگ ءِ واسطہ تلاش کدا، ہمودا استیں کہ چی ہے، پاز سلپ بیدا، سلپ بیگ ءِ وجہ استیں کہ اے تلا ہم کتا چیپ کا ہم تلا استیں کہ صفائی بیزی ہے، ہم تلا استیں کہ گہرائیں تلا یا باز کڈا، ہمائی اندرا کتا استیں کہ اے ڈوبزا شدا گڈ ہمیں وجہ چکا استیں کہ لاش نہ ملسا، 3 گھنٹہ تک ایشاں لاش تلاش کدا، 3 گھنٹہ پدا استیں کہ لاش برآمد کدش، گڈ استیں کہ ایشاں انتظامیہ خلاف احتجاجی مظاہرہ کدا، ہمیں الزام جدا کہ استیں کہ پولیس انتظامیہ مار گوں ہچ تعاون نہ کدا، لیکن پولیس آ نیام راہ ہم رکاوٹ پیدا کدگا، نی استیں کہ پولیس آتکا لاش رندا ہمیں وجہ چکا استیں کہ ایشاں لاش اسپتال برگا دے انکار کدا۔ باز باز منتوار آں تفصیل دیگ ءِ واسطہ۔